بسم الله الرحمٰن الرحيم سر ماروئي داستان ڏهون چرن چڻڪن چت ۾ وسرن چين وري ڳنا عهد الست جي ڪتيهائين پري لم يلد ولم يولد ماروئي ڪيئن ڪري اڄ ڪي ڪالهه مري ساريو سانبيئڙن کي. چرن چڻڪن چت ۾، ياد پيا پون دل ۾، وسرن ڪي نه وري، وسرن ان مان ڪجهه حاصل نه ٿيندو. ڳنا عهد الست جي ڪتيان ئي پري، الست بربڪم وارو جيڪو ٽائيم هو انهي کان يا انهي کان به اڳ جي ڳالهه آهي. لم يلد ولم يولد قرآن شريف جي آيت آهي نه الله تعاليٰ ڪنهن کي نه ڄائو آهي ۽ نه ڪنهن مان ڄائو ويو آهي، ماروي ڪيئن ڪري، مارويء جي هٿ ۾ ڪجهه ڪونهي، اهو انهي الله پاڪ جي هٿ ۾ آهي. اڄ ڪي ڪالهه مري ساريو سانبيئڙن کي، هي پنهنجن رفيقن کي ياد ڪري اڄ يا سڀاڻي مري ويندي. چرن چڻڪن چت ۾ وسرن ڪين وري، جن ٿي پئي پياريو منجهان سڪ سري، پسيء پاند ڀري. مان فاتحه ڪن فقير جي. چرن چڻڪن چت ۾ دل ۾ ياد پون پيا، وسرن ڪي نه وري ناممڪن آ جو وسرن، جن ٿئي پئي پياريو منجهان سڪ سري، جن محبت جي سرچشمي مان خوب ٿئي پياريو، پسيء پاند ڀري مان فاتحه ڪن فقير جي، من هن ماروي مسڪين جي فاتحه ڪن پسيء پاند ڀري، معنيٰ ڪرڙ جا وڻن جا جيڪي گل ٿيندا آهن، انهي جي جهول ڀري ۽. چرن چڻڪن چت ۾، وسرن ڪين وري، تن وهين ويڙهي چن جي، سٽ آئي سري، ٿر ۾ ٿوڪ ڌري، اٺي ويڙها اڪري. چرن چڻڪن چت ۾، ياد پون پيا دل ۾، وسرن ڪين وري، وسرن وسرن ائين ٿي نٿو سگهي. تن وهين ويڙهيچن جي سٽائي سري، انهن وهين آسودن ويڙهيچن جهانگين جي سٽائي سري سڪ پريشان ڪري وڌو آهي. ٿر ۾ ٿوڪ ڌري، اٺي ويڙها اڪري. هي ٿر ۾ پنهنجا سامان رکي ڇڏي، جتي مينهن وسيو آهي، اوڏهين روانا ٿي ويا آهن. چرن چڻڪن چت ۾، گهارين مٿي گهٽ، کيهه مانڌاڻو مکڻي، ڍوئين پاسي ڍٽ، پنهوار ڪي پکڙي، پنهوار ڪي پکڙي، وڃي ڪريان وٽ، ساڻيهه سامهون سٽ، ڪنديس ڀڃي ڪڙن کي. چرن چڻڪن چت ۾، دل ۾ ياد پون پيا، گهارين مٿي گهٽ، هي واٽن تي گذارين پيا، کيهه مانڌاڻو مکڻي، اهي گاهه جا قسم آهن، ڍوئين پاسي ڍٽ، هي ڍٽ ٿر جو علائقو آهي ته اتي ڍوئين پيا اتي گڏ ڪن پيا. پنهوار ڪي پکڙين وڃي ڪريان وٽ، ڇل انهي پنهوار ٻڪراڙ جي گهر وڃي ڪريان وٽ معنيٰ مد جو ڪو ميوو چکان. ساڻيهه سامهون ساڻيهه سامهون ئي سٽ ڪندي ڪنديس ڀڃي ڪڙن کي. ماروي ٿي چئي ته منهنجي دل ٿي چئي ته پنهنجا اهي زنجير ڀڃي کڻي پنهنجي ساڻيهه وطن جي سامهون کڻي ڊوڙ پائي وڃان. چرن چڻڪن چت ۾، سدا منجهه سرير، لڏي ڪنهن لوء ويا، مارو منجهه ملير، ويٺي پوڄيان پير، مان نه ملنم ڪڏهن. چرن چڻڪن چت ۾، سدا منجهه سرير، هي سدائين منهنجي سرير ۾، دل ۾، ياد آهن، لڏي ڪنهن لوء ويا، مارو منجهه ملير، هي مارو ملير ۾ ڪنهن ٻئي ڳوٺ هليا ويا آهن، ويٺي پوڄيان پير، ويٺي پوڄيان پير، مان نه ملنم ڪڏهن. آئون پيرن فقيرن جي درگاهن تان دعائون پئي گهران ته من هي مون کي ڪڏهن ملن. چرن چڻڪن چت ۾، سڄڻ سدائين، عمر سڻام ان جي، نٻر نلائي، مون کي ملائين، مارو ڄام ملير جو. چرن چڻڪن چت ۾، سڄڻ سدائين، سدائين سڄڻ دل ۾ ياد آهن، عمر سڻام ان جي، نٻر نلائي، اي عمر آئون انهن جي ڪا ٿوري به گلا نه ٻڌان، مون کي ملائين، مارو ڄام ملير جو، اهو مارو منهنجو مڱيندو، ملير جو ڄام سردار مون کي هوند ملائين. چرن چڻڪن چت ۾، هينئڙي نت هرن، ليس ڪمثله شيء، پسڻ ايء پرين، پکا پنهوارن، نيئي اڏيا ناهه ۾. چرن چڻڪن چت ۾، هينئڙي نت هرن، هر وقت يادين دل ۾، ليس ڪمثله شيء، هي قرآن شريف جي آيت آ، ڪا به شيء هن جهڙي ناهي، پسڻ ئي پرين، محبوب جو ديدار ائين ئي آهي. پکا پنهوارن نيئي اڏيا ناهه ۾. هنن ٻڪرارن پنهنجا جهوپڙا وڃي ناهه ۾ معنيٰ عدم ۾ يا سڃ ۾ وڃي اڏيا آهن. چرن چڻڪن چت ۾، هرن منجهه هينئين، لطف ٿيو لطيف چئي، ميهر ڪي مينهن، ڏکيء کي ڏينهن، سراهيون ساڻيهه جون. چرن چڻڪن چت ۾، هرن منجهه هينئين، هي منهنجي دل ۾ ياد آهن. لطف ٿيو لطيف چئي، لطيف سائين ٿو چئي ته مهرباني ٿي وئي، ميهر ڪي مينهن، مينهن الله پاڪ مهرباني ڪئي، ڏکيء کي ڏينهن، سراهيون ساڻيهه جون، هن غمزده کي ڪي مبارڪون يا بشارتون ڪي وطن جون ڏي. چرن چڻڪن چت ۾، هرن منجهه هينئان، ڪڍ بندياڻي بند مان، موڪل ڏي ميان، وڃي ڏيهه ڏيان، کيرون کٿيرن کي. چرن چڻڪن چت ۾، هرن منجهه هينئان، هي منهنجي دل ۾ ياد آهن، ڪڍ بندياڻي بند مان، هيء قيدياڻي قيد مان ڪڍ، موڪل ڏي ميان، اي عمر هن کي موڪل ڏي، وڃي ڏيهه ڏيان، کيرون کٿيرن کي، اهي کٿو اوڍڻ واريون عورتن کي وڃي پنهنجي وطن ۾ مبارڪون ڏيان. چرن چڻڪن چت ۾، رهيا اندر روح، اٺي ويڙا اڪري، مارو مٿي منهن، ويرون ويلوڙن سنديون، ساريان گهڻو صبوح، ور سي کارا کوهه، سنجيم جي ساڻيهه جا. چرن چڻڪن چت ۾، رهيا اندر روح، هي منهنجي دل ۾ هرن پيا ۽ روح ۾ وسن پيا، اٺي ويڙا اڪري، مارو مٿي منهن، هي مارو جيڪي آهن سي منهن، منهن هڪڙو ٿر جو علائقو آهي، اوڏهين جيڪي آهن سي روانا ٿيا آهن. ويرون ولوڙن سنديون، ساريان گهڻو صبح، صبح جي ٽيم ۾ اها وقت جنهن مهل ولوڙو ٿيندو آهي، انهي کي تمام گهڻو ياد پيو پئي ڪريان. ور سي کارا کوهه، سنجم جي ساڻيهه جا. ته ماروي ٿي چئي ته اهي کارا کوهه ڀلا آهن، جتان آئون پاڻي ڀريندي هيس وطن ۾. سنجهي سنجهي کوهه، ويڙهي ويا ورت، ميان ماروئڙن جي هينئڙي منجهه حيرت، چڻڪن اندر چت، سانبيئڙا ساڏوهيون. سنجهي سنجهي کوهه، اهي کوهن مان پاڻي ڪڍي ڪڍي، ويڙهي ويا ورت، هاڻ اهو پنهنجا رسا جيڪي آهن سي ويڙهي ويا آهن، جنهن سان ڏول ٻڌل هوندو آهي، جنهن مان پاڻي ڀريندا آهن. ميان ماروئڙن جي هينئڙي منجهه حيرت، اي عمر! مون کي هن جي پنهنجي مارن جي دل ۾ عجب قسم جي سڪ آهي. چڻڪن اندر چت، سانڀيئڙا ۽ ساڏيون منهنجي اندر ۾. چڻڪن اندر چت، سانڀيئڙا ۽ ساڏوهيون. اهي پنهنجا رفيق ۽ اهي ساڏوهيون، جيڪو اهي پير پيرن واريون ڄاريون، چئه ته اهي منهنجي اندر ۾ هرن پيا. سنجن ۽ ساڳين، ڌڪو نه ڏين ڌڻ کي، پايو دوڳ درن ۾. پهيون پيارين، اهڙا ئي آهين، منهنجا مٽ ملير ۾. سنجن ۽ ساڳين، پاڻي ڀرين پيون ۽ مال کي پيارين پيون، ڌڪو نه ڏين ڌڻ کي، پنهنجي ڌڻ کي ڪو به آسرو يا دوکو نه ٿيون ڏين. پايو دوڳ درن ۾، پهيون پيارين، هي ٻڪرين کي ائين پيارين پيا، پاڻي پيون پيارين، جو دوڳ درن ۾ معنيٰ جيڪي گهٽ آهن، انهن ۾ بنڊ جو هڪڙو هڪڙو روڪڻ جو طريقو ٿيندو آهي، ائين ڪري معنيٰ انهن کي ڍء ڪري مال کي پاڻي پيارين پيون. اهڙا ئي آهين منهنجا مٽ ملير ۾، منهنجا مائٽ اهڙي قسم جا ماڻهو آهن جيڪي ملير ۾ رهن پيا. بيئر کنيائون بر ۾، پيارين پهون، سنجن ساٺي ڪن تي، وڏيء وير وهون، پايو جر جهنڊن ۾، ڪوڏان ڪن ڪهون، ڏينهان ڏينهن نئون، مون کي ورهه ويڙهيچن جو. بيئر کنيائون بر ۾، انهيء سڃ ريگستان ۾ انهن کوهه کوٽيا، پيارين پهون، هاڻ ٻڪرين کي پاڻي پيارين پيون. سنجن ساٺي ڪن تي، هي ساٺي ڪا 60 پرهن وارا کوهه، ان تي سنجن، ان ۾ جيڪا سنجن ساٺي ڪن تي وڏيء وير وهون، وڏي ٽيم معنيٰ سوير ئي صبح جو وهون عورتون انهي ساٺي ڪن کوهن تي جيڪو آهي سو پاڻي ڪڍ ڀرين پيون. پايو جر جنڊن ۾، ڪوڏان ڪن ڪهون، هاڻ جنڊ جيڪو آهي سو اهو طريقو هوندو آهي جيڪو هڪڙي قسم جو ڪا مڏي هوندي آهي يا ڪو هڪڙو اڏو هوندو آهي جيڪو وهٽ تي رکيل هوندو آهي ڪاٺ جو انهي تي وري پاڻيء جا ٿانو دلا يا ماٽا يا ٻيا دٻا وغيره رکندا آهن ته اهو جيڪو آهي پايو جر جنڊن ۾ انهن جنڊن ۾ پنهنجو انهن اڏن ۾ پاڻي وجهو ڪوڏان ڪن ڪهون شوق مان پنڌ پيون ڪن ڏينهان ڏينهن نئون مون کي ورهه ويڙهيچن جو ماروي ٿي چئي ته مون کي ڏينهان ڏينهن هر روز نئون ورهيو آهي وڇوڙي جو درد آهي هن ويڙهيچن جو پنهنجن مارن جو. آڌيء اٿين تي جيلان پاڻي پاتارن ۾ وارو ويسلين کي ڏينهان ڪونه ڏي مون ڪميڻيء کي مٿان کوهه کڻي ويا. آڌيء اٿين تي هي اڌ رات جو انهيء ڪري اٿنديون آهن، جنهن لاء پاڻي پاتارن ۾، پاڻي تر ۾ هوندو آهي. وارو ويسلن کي ڏينهان ڪونه ڏي، ڏينهن جو هنن غافلن کي وارو ڪونه ملندو آهي. مون ڪميڻيء کي مٿان کوهه کڻي ويا، مون بدبخت کي ان کوهه تائين ته کڻي ويا. ڀنيء ٿا ڀڻڪن، اوڙڪ اباڻن جا، چڙهيون کڻيو چوڦريون، چڙهيون کڻيو چوڦريون، ساٺيڪا سنجن، تسياريون تڙن تي، پايو گهنڊ گڙن، سويريون سهڙن، کيء ۾ کٿيرن جون. ڀنيء ٿا ڀڻڪن، فجر مهل آستيء جا آواز پيا اچن، اوڙڪ اباڻن جا، انهن جا اسان جي اباڻن جا، پنهنجي مارن جا آواز پيا ٻڌڻ ۾ اچن. چڙهيون کڻيو چوڦريون، اهي وڏا ٻوڪا کڻيو، ساٺيڪا سنجن، اهي 60 پرهن واري کوهه تان پاڻي ڪڍن پيا. تساريون تڙن تي، اهي ٻڪريون اڃايل تڙن تي، پايو گهنڊ گهڙن، اهي گهنڊن جا آواز انهن جي اچن پيا، يا انهن کي گهنڊيون گهنڊڙيون پيل آهن ڳچيء ۾ اهي پاڻي تي اچن ٿيون. سويريون سهڙن کيء ۾ کٿيرن جون، اهي سويريون سويريون معنيٰ اهي ڪنواريون ڇوڪريون، سهڙن گڏجن کيء ۾ کٿيرن جون، انهن کٿيو اوڍڻ وارن جون، کيء ۾ خوشيء ۾. ڀوڻ ڀڻڪو نه سڻيا، ٻري نه ٻڪر دانهن، ميان ماروئڙن جا اوڻا ڏٺم آنهه، جن ساٺي گادي سنجهيا، سي ڌڻي ڪيڙي ڪانهه، پکا کڻي پرانهه، جيڪس لڏيو لووڙياريين. ڀوڻ ڀڻڪو نه سڻا، اها ڪاٺ جي ڀوڻ چرخي يا ڦرڻي، جنهن سان اهو پاڻي کوهه مان ڪڍندا آهن، رسو جنهن تي چڙهيل هوندو آهي. ڀڻڪو نه سڻان، ان جو آواز ئي ڪانه ٿي ٻڌان، ٻري نه ٻڪر دانهن، ٻڪريء جي به ڪا دانهن، ڪا ٻيڪار ٻڌڻ ۾ نه ٿو اچي. ميان ماروئڙن جا اوڻا ڏٺم آهه، اي ميان عمر، مون مارن جا اوڻا ڏٺم آهه، اهي حوض جيڪي پاڻيء جا مون خالي ڏٺا. جن ساٺي ڪاتي سنجهيا، سي ڌڻي ڪيئڙي ڪانهه، اي الله سائين، جيڪي ساٺي ڪن کوهن تان پاڻي ڀريندا هئا، اهي ڪيڏانهن ڪئي؟ پکا کڻي پرانهه، جيڪس لڏيو لووڙ يا ڏينهن. اهي پکا کڻي پنهنجا لڏا کڻي، جيڪس جيڪر هنن ڳوٺاڻن عورتن جيڪو آهي سو لڏيو آهي. ڀنيء جي ڀوڻن تن جو ڀيڄ ڀڻڪو نه سڻان، سنجڻ واريون ستيون وڃي ويڙهه ورن. پيئڙا سيٺ سڙن، ترهي ٻنهي ڪنڌيء. ڀنيء جي ڀوڻن، فجر مهل جيڪي ڀوڻن جا آواز ايندا آهن، تن جو ڀيڄ ڀڻڪو نه سڻان، انهن جو آواز ئي ڪانه ٿي ٻڌان. سنجڻ واريون ستيون، اهي کوهه تان پاڻي ڀرڻ واريون وڃي ستيون، وڃي ويڙهه ورن، پنهنجي ويڙهي ۾، پنهنجي لوڙهي ۾ پنهنجي مڙسن سان. پيئڙا سيٺ سڙن، اهي رسا انهن جا جيڪي آهن سي سڪن پيا، ترهي ٻنهي ڪنڌيء، کوهه جي ٻنهي ڪپن تي. ستين ڳالهه سوئي، تڏهن سرتن سنجهڻ ڇڏيو، ماڙيچي ماڙيئين ڪڏهن ڪانه هئي، عمر آئون نه موئي، ان اڀالا اڳهين. ستين ڳالهه سوئي، اي پاڪ دامنن جا يا مارئي جي مارويء جي اغوا جي ڳالهه ٻڌي، تڏهن سرتن سنجهڻ ڇڏيو، تڏهن هنن کوهه تان پاڻي ڀرڻ ئي ڇڏي ڏنو. ماڙيچي ماڙي ماڙين ۾، ماڙيچي ماڙيئين ڪڏهن ڪانه هئي، يا ٿري عورت ڪڏهن محلاتن ۾ ڪڏهن ڪانه هئي. عمر آئون نه موئي ان اوڀالا اڳئين، اي عمر آئون انهن مهڻن کان اڳئين هوند مري وڃان ها. سڀ نه وڃي ستيون اڃا ڪي سنجهن، پيو پيو سي پهرن جي اڃائجي آيون. سڀ نه وڃي ستيون اڃا ڪي سنجهن، سڀئي ستيون ڪونه ڪي اڃا آهن جيڪي کير پاڻي ڀرين پيون. پيو سي پهرن، اي پاڻي پاڻ پيو وري پهرن پيون، معنيٰ ٻڪرين کي پنهنجن يا مال کي پهرائين پيون، جي اڃائجي آيون جيڪي پياسيون هيون. ور اها ئي وير، جيئن ڌڻ تسي تڙ آيو. سرتن ڏس سبيل ڪيو، اڱڻ ڍوئي ڍير، هينئڙي ان جي هير، ٿو جهڄي جهروڪن ۾. ور اها ئي وير، او وقت ڀلو، جيئن ڌڻ تسي تڙ آيو، جيئن مال جيڪو آهي سو اڃائجي تڙ تي آيو آهي. سرتن ڏٿ سبيل ڪيو، اڱڻ ڍوئي ڍير، منهنجي سرتن اهو ڏٿ پنهنجو جيڪو چارو کاڌو پيتو جيڪو کاڌي جو سامان اڱڻ تي ڍوئي ڍير ڪيو آ، جام گڏ ڪيو اٿن. هينئڙي ان جي هير دل ۾ انهن جي هينئر کي منهنجي دل کي انهن جي عادت يادگيري آهي، ٿو جهڄي جهروڪن ۾ هنن محلاتن ۾ ڳري پيو. وائي، رويو رات وهائي مون کي عمر ميان سومرا، اي عمر ميان سومرا منهنجي رات روئندي گذري ٿي. آئون بندياڻي بند ۾ ڪي ڪي بند ٻيا، آئون ئي هڪڙي قيدياڻي قيد آهيان ڪي ٻيا به قيد ۾ آهن. عمر بندياڻين کي سوٽا ڪيم سهائي، اي عمر هنن قيدياڻين کي چئنا نه ڏيار. مارون انيون نڪري ٻه ٽي ٿوڪ ٿيا. ماروي ٿي چئي ته مون کي هنن مارن وٽان ايندي ٻه ٽي ٿوڪ ٿيا، ٻه ٽي مندون يا وٿون گذري ويون. عمر منڊيا مامرا، مارو ٿر ٿيا، منهنجا مارو تر ۾ ٿيا، هيڏانهن عمر ڦڏا کڙا کڻي ڪيا آهن. والله اعلم.